جابوا لي واحد دي جي من وهران، نسيت اسمه، غنى عليه رشا برامي، نسيت اسمه، غنى عليه دارلو dédicace شبرامي في غنية. استنى اسمه، يا ربي اصبر نجبد الغنية. اصبر تشوف. شبرامي دي جي ستاريك، جابوا لي دي جي ستاريك. جا ليه ال chanteur عند المعلم، قال له عندي دي جي وهرني الصوت، يعني يقول لك معروف، اني دير لك السيد دي جي ستاريك. داو منا راني خدامه معاه، خدام معاه، راك شايف. ايه خلاه المعلم يهدر، المعلم كان صاحبي طريبي، راك شايف شغل، خلاه يهدر كمل. قال له معروف هذا الدي جي؟ قال له ايه معروف. قال له ريت تشوف les réseaux sociaux تاعو. Bon ما نهضروش page ميتا. قال له شوف انا عندي دي جي رفيق هنايا، non seulement DJ يعرف يخدم، en plus de ça معروف. قال له الا معروف اكثر من هذا، قال له دوك نديه. قال له معروف اكثر من رفيق، الا معروف اكثر منه نديه. قال له نديه، impossible ما يكون. الاخر صاب روحو كي البهلول، راك شايف. علاه في Club 31 قليل، Club 31 كانوا يجوا كل يوم عند الشوبو، رفيق كدا رفيق كدا. قال لهم le seul اللي ما يضربليش في ظهري هو رفيق، راك شايف. داروا réunion هذه الخطره، داروا réunion، انا تكروشيت معاه، حبست 3 ولا 4 mois حبست معاهم. ومن بعد قال لي bon رفيق، عاود تلاقينا قصرنا هكذا، انا كيما قال لك انا crevé l'abcès، c'est bon c'est réglé. خاوتي كي ماشي كي نبدا نحكي لكم تبداو راك شايف، voilà sinon نكوبي ونروح نرقد، انا ما عنديش فرق شغل هكذا، رانا نحو لكم على خاطركم، ما تلعبوهاش مارقين. المهم دخلنا واسمو، داروا réunion، قال لهم voilà حنا نرجع رفيق. تما كاين des Marocains، des serveurs، les Marocains عندنا حنا في Club 31، c'est des Marocains. قال لهم نرجع رفيق. نطقوا هذوك voilà لا رفيق خلينا واسمو كدا يدخل جوع في الخدمه وكدا منا، خلاهم حتى كملوا، ils sont passés à autre chose. عيط لي قال لي vendredi ارواح، رحت vendredi، دخلت السلام عليكم سلام، تعاود تلاقيت في l'équipe، راك تعرف، سلمت عليهم كاع، même من الغربة انا ما عنديش مشكل، تخمست معاهم واش راكم ça va لاباس. قال لي عندك carte blanche. عباكش ولاو بيوضة المغاربة هذوك، ولاو بيوضة، يعرفوني ما نحبهمش. وهما كي قالوا له بداو يقطعوا، لا لا ورفيق اذا قالوا ما وين تحبوا تنيقوا، قالوا parce que هذاك خارج فيكم. اي روح تشوف، قال لي روح، قال لي fais ce que tu veux. قال لي الضربه الاولى واش قال لي، واش قال لي؟ قال لي جيب لي سولكينغ. اي قال لي جيب لي سولكينغ. عيط الرؤوف هكذا منا يا ال manager تاعو، هضرت معاه، après rendez-vous، درنا la date، طب جبنا لهم سولكينغ. Donc هادي كاع الحكايه هادي باش نقول لك باللي كاين القوادين في الخدمه. Donc كي تعرف روحك انت واش تسوى، خليهم يديروا ال politique تاعهم، خليهم يتناكوا بال politique تاعهم، خليهم يديروا ال politique تاعهم، انت تعرف روحك واش تسوى، راك شايف. انا des fois كي يجوا اللي كنت نخدم في Club 31 يجوا des DJ بداو يطردقوا وكذا ومنا، يجي المعلم واش يقول لي؟ يقول لي رفيق c'est toi qui gères. Donc كي نقول لك حبس تحبس، كاش تمنيك. اسمع المعلم ما هضر قال لك بلي انا اللي نجيري، اسمع انا اللي نجيري، كاش تمنيك. شغل يعطيني carte blanche، كان داير فيها confiance هشام شوفو، يعرفني باللي ما هكا وما نتوشيش دراهم، ما نخافش، ماشي مخلوع، ماشي كذا، شايف. جوزت معاه انا الشوبو خويا، جوزت معاه احسن من 2017 وانا نخدم مع الشوبو. عباك تحكم انت ب 2017 قريب 10 سنين وانا نخدم معاه، تخدم مع معلم تاع 10 سنين كباريات، تشد انت 10 سنين، وكان ما صابليش valable ما شدش 10 سنين، فهمت؟ ايه كما شافونيش valable، ما خدمش مع 10 سنين. وخلي محقانطو، وخلي محقانطو، روح قول له رفيق، تشوف واش يقول لك. يقول لك هذاك مقود صح، بصح les hommes كاش تمنيك معاه. خدمة خدمه، شايف؟ خدمة خدمه. يقول لك في الخدمة ما يتمنيكش، برا يقصر يضحك قدام، بصح كي يكون في خدمته كاش تمنيك. تماك خبزتي خويا، ما كاش تمنيك كاع. كل حاجة في بلاصتها. لازم تعرف تطرف حياتك باش تكون à l'aise في راسك وتكون مجمع في راسك. هكا اللي tu réussis ta vie. كل حاجة في بلاصتها، ماليك وفاميلتك في بلاصتها. Ne mélange jamais le travail, la famille. Ne mélange jamais l'amour et la famille et le travail. كل حاجة في بلاصتها. مرتك مدامتك وحدها، خدمتك وحدها. الوقت باش te donner aux enfants، لولادك، الوقت اللي تعطيه لولادك كيف كيف ديروا عندهم وقت تاعهم ويا رايحه. فهمت؟ تركب كيما نقول لك، تركز على حياتك ماشي تدخل في حيط، ماشي تصدم برك. انا جوزت beaucoup d'étapes، جوزت beaucoup d'étapes باش لحقت كيفاش راني دوكا. ماشي هكايا، ماشي en claquant des doigts. خاوتي، souffrir مادام راك صغير، راك صغير، عندك صحتك، profiter، خدم، naviguer، دير كدا منا. كي تلحق 40 50 سنه، راك كبير خلاص، ما تسيش تخدم ولا دير ولا تعمل ولا تجعل، impossible. هذه كي تكون في صغير لازم تكون عندك la niaque، ماشي la nuque، la niaque، ثم تكون درقاز. فهمت؟ هذه هي. ومن بعد كي تخدم مليح ودير درامك ودير des projets، كي تلحق كيما l'âge تاعي انايا، 50، 40، 50، 45، 55 سنه، 60 سنه، تكون à l'aise، تعيش à l'aise، ما خصك والو، بدراهمك، بصوالحك، بكذا، ب les affaires تاوعك، بكذا، مرتك، ولادك، وكذا ومنا ومنا. تعيش à l'aise في راسك، ما عندك حتى مشكل. الا راني غلط استغفر الله. ها parce que انا باك انا نمشي logique في الدنيا هادية، انا نمشي مع la logique. هكا نعرف. علاش ما درتش les erreurs de parcours؟ علاش؟ Parce que نمشي هكذا، ما نديرش les erreurs. Jamais j'ai été attiré par l'argent facile. راك شايف؟ J'ai jamais été attiré par l'argent facile. تقول لي رفيق غير تشوف، نعطيك كابا، روح ديها على باليش 10,000 اورو، 20,000 اورو، ما نديرهاش. تعطيني واش تحب، ما نديرهاش، parce que على بالي لو كان كش ما يصرالي، يما هي اللي تروح تجي تجيب لي القفار. انت تخبى كي القحبه، تخلينا ننتنك. راني غلط؟ هذه c'est logique. راك شايف؟ C'est logique. Donc هادو هما les erreurs de parcours. الناس تحب الربح السريع. الربح السريع يدخلك في حيط، parce que اللي يحب يربح العام طويل، وكي تضيق بيك فبربي هو الرزق تاعو ما ينشفش، خزينة تاعو ما تكملش. هذا واش نقول لكم، وهذا كلام صوابه، ما فيه لا تحراش لا نمي، d'accord؟ كلام نيشان كما يقولوا الوهرنا. دوك ما تروح لي لا هاك، ما تروح لي لا هاك. خويا، عندك deux options في الدنيا هادي، d'accord؟ عندك deux options: يا تعيش فقير، تربع يدك وتقعد تمنيك حياتك كاع ما دير والو. تحب تعيش غني، اضرب سقله لترمتك ونوض تخدم، دير l'avenir لعمرك، تعيش la meilleure des vies. عبا كيما تعيش، تحب تعيش في القمر، تحب تعيش في مارس، تحب تعيش في القمر، تعيش بدراهمك، دير واش تحب كي تكون بدراهمك. حاجة اللي تكون في قلبك تشريها. على ça te fait pas plaisir؟ انت هذوك تروح تشوف بورش، تحب تشري بورش، عندك دراهم، ما تشريهاش؟ تعجبك فيلا، ما تشريهاش؟ ها صح ولا لا؟ لا بصح وشنو كي تلحق هذاك ال niveau تاع اللي خدمت حياتك كاع ودوكا تشد في plaisir، ما يغيدوكش هذوك الدراهم اللي تحطهم. انا كي نحط مليار في les vacances تاوعي ما يغيدنيش، parce que علاه؟ عييت، انا جبت 30 سنة وانا نجبد. دوكا je prends du bon temps. دوكا راني نتمتع بدراهمي الانتيك و bien، الحمد لله. خدمت حياتي كاع وانا نخدم. ما تقوليش الحرام ولا الحلال وهاد التمنيك خويا العزيزه، هكذا ما تقولي لا حلال لا حرام. ماكش نسرق، انا كنت خدام ندير موسيقى. قال الموسيقى حرام، ربي ولي حاسب ماشي العبد. تقول لي لا حرام لا حلال. خويا، انا نخدم، درت ma passion un métier. عباك باش دير بالموهبه تاعك دير un métier، تحب لك. Parce que انا اللي نعرفهم كاع حبسوا، اللي نعرفهم انا كاع حبسوا الدي جي، اللي نعرفهم كاع حبسوا. بالك قعدوا جوج ثلاثة في ال terrain. انا نهضر لك في فرنسا، ماشي هنايا، هنايا مازالهم تاعنا، mais la plupart كاع حبسوا. علاه؟ Parce que ما شدوش. عندهم une passion mais elle a une limite. عندهم الموهبة تاعهم mais ils ont une limite. راك شايف؟ ماشي كيما انا، ماشي كيما انايا. انا je suis passionné de musique. انا كان ما نسمعش الموسيقى في النهار une demi-heure ولا 3/4 d'heure ما je me sens pas bien. راك شايف؟ Ils sont saturés. Donc tu vois, c'est pas ça le problème.